شو متسمجها روس وين ونا يسون بركوردا لنا تسموز يتنا ووسكا نتشوكا امسي تيو نبي باني امسي نبي يسكونا فتا تارس كي جتا بيوقوفن فتا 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 لتلفن لقد من الله على المؤمنين ايمان وعدي باكي نبي عام انسان باي مانو متوموتو پیر در مشن ترجمه کرا پیر در پیر در پیر در پیر ستن پیرن نے بلکہ پیر در پیر در پیر تھا مومن منت مسرو تو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نعمت کیا ہے یعنی اللہ تعالی شو فرماون مچ نعمت وائی ہے رود کی نعمت اللہ نہیں نعمت انسان نہیں نعمت جوانی نعمت صحت نعمت مجھ خزانے بلت مگر اس ذات اقدس حضرت رسول اکرم وار بوجھ میں تگنے ونن مگر تو بوجھ وار بہر مجھ ذاتی خزانے بلت مگر یہ نعمت اس مین خزانے اس مس اکل اللہ اکبر نبی اخلے سو ساس صحاب تابعین تبع تابعین بے شمار اولیاء بے شمار مگر اے میانی بند اخلش چو ساس نبی ہے اخن اتن ساس نے اخلش چو ساس مگر جواب اس مستو اے میانی بند حضرت خاتم النبیین صلی اللہ علیہ وسلم ذات اس میں اس خزانے اس مصحف ہاتھ چن جوڑ یہ نعمت کرمے چہ حوالہ کنی نعمت اس دویم چین ای کرمے چہ حوالہ لقد من اللہ علی المؤمنین اذ باسفیہم رسولا بھائی مانو انیا کرمو یہ حوالہ نعمت اس کے زیو کا دس ات نعمت اس کے زیو